تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 329. در این برنامه ابراهیم سرخوش، سیروس حدادی و ناصر افتتاح شرکت دارند و قسمت‌هایی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. Thank you. پایان برنامهٔ شمارهٔ 329 تک‌نوازان.